السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ تے ویسے ٹھیک ہے، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد، میرا YouTube channel S T Shahid, YouTube channel S T شاہد کرو سبسکرائب، تے انشاءاللہ اڄ دی مزیدار تے نویں ویڈیو کرݨے پئے ہیں شروع۔ تے جی ویور، اڄ دی ویڈیو تہاکوں ݙساوݨا نا، پہلے سب توں پہلے ویڈیو ݙیکھ گھنو۔ ونڄسوں تے کجھ ݙیکھسوں مزیدار کر کے نا۔ اے ویڈیو فیس بک ہاں جی ویور، ویڈیو تساں ݙیکھ گھدی ہے، پھر اڳوں میں سکرین تے لائی می، تو لائیو ݙیکھو، چلدی کھڑی ویڈیو ہک سائیڈ تے، ٹھیک ہے۔ اے جو جی موبائل دے جیڑھے سیٹ ڈیزائن تھیندے کھڑن، کلر تھیندے کھڑن، کوئی میسج آسی، کال آسی، مطلب کہ تہاݙے ڈیزائن تھیوݨ لڳ ویسی، ٹھیک ہے، موبائل سیٹ آنا۔ تاں اے کیویں تھیسی، اے کلر کیویں لڳسی، اے ٻلسن کیویں، ڈیزائن دے لیٹاں ٻلدیاں کھڑن، تاں ڄلدے پئے موبائل دی سکرین تے، اے تاں طریقہ نال سمجھݨا ہے۔ تاں جی ویور، موبائل دی سکرین تے تہاکوں یکا سسٹم سمجھا کے ݙیویں، سیٹنگ کر کے ݙیویں، بھلا جے سمجھ نہیں آئی ویڈیو پچھاں کر ݙٹھا کرو، امید ہے تہاکوں سمجھ آ ڳئی ہوسی۔ باقی ہݨ تھوڑا ولاگ بݨیندے ہیں، ولاگ وی میں ایہی دے وچ ایڈ کر ݙیساں۔ تاں جی ویور، جیڑھا میں تہاکوں ویڈیو بݨائی والا کلپ ولاگ دے وچ لینا پیا تھا، آئے ودے سے دکان توں چھٹی کیتی، روڈ ہے پیا بند، اے ݙیکھ سڳدے وے ٹریفک تقریباً تساں میݙی ویڈیو دے پچھوں ݙیکھ سڳدے، ݙٹھا ہوسی بیک گراؤنڈ وچ، ٹھیک ہے، ویڈیو پچھوں کر کے ولا ݙیکھ گھنو، تہاکوں ویڈیو دی سمجھ آوسی، روڈ تے ݙیکھ گھنو۔ اے اتھاں آیا ودا، کیا کرݨ آیا ودا میں؟ اے کوئی ولاگ بݨاوݨ آیا تھا یار۔ ولاگ بݨاوݨ آیا تے ٻیا کیڑھا تیرا اپݨا کم ݙسا چا نا۔ ٻیا کم او نہیں تھیندا بچو۔ نہیں تھیندا۔ اچھا، میں تیکوں ݙساں کم کیڑھا۔ اے پئے تے کہاڑی تے اے کاٹھ ٹکݨ آیا تے بس نہیں ٹکیندا، ویندا ہئی تے نہیں ٹکیندا۔ ٻالݨ۔ ہیں؟ ٻالݨ بݨیندے ہیں۔ ٻالݨ کیتے، کیونکہ سیالا ہے پیا نا، تاں مطلب کاٹھیاں لکڑیاں جیڑھیاں ختم تھی ویندے، بھا شا کیوں ٻالݨی پوندی ہے، تساں کاٹھیاں نال ٻلیندے۔ تساں پتہ نہیں وݙے لوک اگر ݙیکھدے پئے وݙے شہراں توں تاں گیساں تے ٻلیندے سو۔ باقی سرمی انشاءاللہ ولا اڄ دی سین چیک کر گھنو۔ بہت ٹائم بعد میں ولاگ دے کلپ بݨینا پیا، میں کہ چل تھوڑا بڑا بݨا گھنوں۔ اے سیالا آیا نا، ٹائم ہر شے سک ڳئی ہے۔ چیتر کرݨا ہے نا، چیتر ٹھیک ہے، ہݨ گرمی آسن تاں ہر شے پھٹ ویسی، ہر شے درخت ساوے تھی ویسن۔ باقی چیتر لڳݨ والا انشاءاللہ ہر شے ولا پھٹدی رہندی ہے نا، ہݨ ݙیڈھی پترے سکے ہمیندی پئی ہے تے وت نویں چیت نکی نکی کیوں ٻچہ کڈھدی ہے۔ ݙیکھ گھنو ݙیڈھی یکے ہݨ سک ڳئے پترے۔ او تھی آسن تھوڑا۔ تے باقی اے ڳالھ وی صحیح ہے، گرمیاں جیویں آسن یکے پھٹ ویسن، سفید تک اے تاں سیال وچ نہیں سکدے۔ اے ݙیکھ سڳدے، اے کھڑے رہن سیال ہی، گرمیاں ہوون بھاویں سیال آوے، جے کجھ ہووے نا، سیال ہن والے کھڑے رہن۔ تاں باقی ٻاہر درخت جیڑھے ہن او سک ویندے رہن۔ ٹھیک ہے، بگیڑا تھی ڳیا، اے نا درخت باقی سک ویندے رہن۔ تاں اے سفید تے نہیں سکدے۔ باقی کل جیڑھا اساں ہک ولاگ، کل نہیں بلکہ کوئی ݙینہہ پہلا ولاگ جیڑھا ہک بݨایا سی، ٹھیک ہے، کم از کم ہفتہ تھی ڳئے۔ اوندے وچ اساں شرط لئی سے، اساں ویوز آسن، تاں کڑھائی کڑھائی تے میں لئی سی، ٹھیک ہے۔ اوندے تے ویوز کونی آئے، تاں کڑھائی ایندے تے آندی آئی، باقی ولا ایں ویڈیو جیڑھے ٹائم اساں ولے آنا سی، ویڈیو بݨائی سے، کلپ ساکوں ݙیکھ گھنو۔ اوئے، سدا ڳالھ تاں ٻئی ہے نا۔ ہاں۔ تیرے ویوز آ ڳئے۔ ہاں۔ کڑھائی دے پیسے میکڑ کانے، سدھی ڳالھ ہے۔ ہاں۔ میکڑ پیسے کانی کڑھائی دے، شرارت تاں لا ٻیٹھے ہیں۔ ویڈیو تے کیوں آ ڳئے تے بس؟ اے کوڑ وچ دب ݙتے میں ہݨ۔ کوڑ نہیں نا، سدھی ڳالھ کرے نا۔ سدھی ڳالھ ہے، کڑھائی دے میکڑ پیسے کانی، تے گپاں نہیں۔ تے کڑھائی دے تیرے کول پیسے کون، تاں ویڈیو تے کوڑ کیوں مارے تے بس؟ کوڑ پھباݨا یار، پیا۔ توں سدھی ڳالھ کرے نا، ہݨ تے تاں وی کوڑ مار ݙتے ہیں۔ بھیڑ ݙتے سے۔ یار، بھیڑ کیوں نہیں؟ توں سدھی ہݨ ڳالھ کرے تاں کوڑ تاں مار ݙتے۔ کوڑ ہوندے ہݨ لڳ ڳئے۔ یار نہیں، نہیں، میں تیرے ہݨ کل کول ویوز آ ونڄن، تاں وت توں آہدے میرے کول پیسے کونی، وت جے تاں غلط ہے یار۔ ہݨ چک ویوراں کیا آکھسوں؟ ہݨ مجبوری ہے نا۔ ویوراں کیا آکھسوں؟ ویوراں دے اڳوں بس کڑھائی کھا ڳئی۔ ہیں؟ کڑھائی کھا ڳئی۔ کڑھائی کھا ڳئی تے کیا مقصد؟ ویور اوہی جیڑھے ویلے نہ، انہاں کوں نہ ݙکھیسوں تے۔ بڑی کھیسوں جا ہوٹل تے کہیں دی بڑدی کھڑے، ݙکھا ݙیسوں فوٹو۔ ایں ہوٹل تے کیویں بڑدی کھڑے؟ ڳالھ سدھی ہوئے، کھواݨی پوسی آ۔ نہیں لالو، میں کڑھائی دے پیسے کائنی اصل تے۔ نہ حرامیاں، توں ویڈیو بݨیندے ودیں۔ یا کر۔ اصل نا، ہݨ جیڑھا تساں کل میرا ولاگ ݙٹھا ہے، ٹھیک ہے؟ اوندے وچ جیڑھے ٹائم اساں بڑے جاندے نا، ٹھیک ہے؟ ویڈیو یار، اے میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ تیں بے ایمانی کیتی ہے۔ تے بے ایمانی کیتی اس ڳالھ میں آکھیا یار، ہک ݙینہہ کوں پیسے کونن تاں اے یار کل تساں ولاگ ݙٹھے نا، ٹھیک ہے؟ ویڈیو کل دی ہے، ٹھیک ہے؟ اڄ تساں ݙیکھدے پئے وے۔ جیڑھے ٹائم اساں ولے آنے، اوں ٹائم دی ویڈیو ہے، ولاگ بݨا کے، ٹھیک ہے؟ تاں ایں آکھا ہئی میں کھویساں کڑھائی۔ ایندے کول پیسے تاں کونا، ایں آکھا ہݨ میں چیک کریساں نا، ہݨ کڑھائی تے ایندے تے بھاویں ایندے کول پیسے ہوون نہ ہوون، ٹھیک ہے؟ تاں باقی انشاءاللہ نواں ولاگ شروع کرنے، ایں ولاگ دے کرنے پئے اینڈ۔ او ایں ٹکڑے دے کرنے پئے اینڈ۔ ہاں جی یار، کلپ تساں ݙیکھ گھدے، تاں ایندے کول ٹائم پیسے کونن، میں آکھیا چلو خیر ہے، ولاگ تاں بس بݨ ڳئے ہݨ ٹائم۔ تے باقی واتی میں کول سجی تے کھڑی کھاندا نا، میں ویسے میں کہ ویڈیو بݨا چھوڑوں۔ تاں باقی ایں ویڈیو کوں اتھے کرنے پئے اینڈ۔ روڈ ہݨ جام کھل نہیں ڳیا، ہک گݙی نہیں ݙسدی ہݨ۔ روڈ کھل ڳیا، روڈ دے بارے تو کجھ ڈیٹیل ݙسݨ واتی کمنٹ کرنے۔ او کیوں بند ہے رات اتھے سارے؟ نہیں کوئی تھیندا نہیں، ایسا کوئی نہیں، نہیں، نہیں کوئی تھیندا۔ پر یار تو ݙسا نہیں، میں کہ نہیں آوݨ ویوراں کوں اپڈیٹ ݙتی رہوں، جیڑھی ڳالھ تھیندی پئی سارے علاقے تے ݙسی ونڄاں۔ یار نہیں کوئی تھیندا۔ او کیویں تھیا، او رات پمپ پیا ہوندا تھئے ڈکیتی ڈاکو آپن چور، تاں اس وجہ توں ولا جیڑھا مالک ہے میرے خیال نال روڈ اوں بند کیتے، اساں ڳئے تاں کونا ہے، میکوں لڳدا ہے کہ اوں روڈ بند کیتا ہوسی۔ تاں باقی اللہ کوں پتہ ہے لبھدن یا کون ہن، کون کیویں نن۔ تے باقی ایں ولاگ اتھے کرنے پئے اینڈ، انشاءاللہ ملسوں سویرے وقت کوئی مزیدار تے نویں ولاگ نال۔